اے انسان نخس ہنینے سخنا نی پیغام اتس داڑے امنا انتیتین تو تینٹ اینو ظلم کیسے ارے ہر بشی داڑے ہر انجمنا تینٹ جوڑ کیسے نی پارو تو پمبے کریس بندوبست نی تینا دفنا جہازا کو توفا کو ٹینکا کو بمباک کرک تول تینے کی ہٹے وزن سلاتے تبائی نہ نی جوڑ کیسے ارے اس موت تینٹ نی تینا بدن ہراتم دا انسانیت پشمروئے کرور ترک پلاک داڑے چمنا اے انسان نی انسان تیا ظلم کپے کرک داڑے پرزت دوارے امن